تربت تراک ویل ءَ دگہ دو ٹپی کراچی ءَ بیران بوتگ۔ ویل ءَ بیران بوتگیں کچ چار ءَ سر بوتگ۔ گوستگیں روچ ءَ تربت ءِ مین روڈ ءَ دکانی ءَ بوتگیں سلنڈر تراک ءَ زہگ ءُ نودربراں ہوار 20 ءَ گیش مردم ٹپی بوتگ۔ حالانی ردا گوستگیں روچ ءَ تربت ءِ مین روڈ ءَ پکوڑہ ءِ دکانی ءَ سلنڈر ءِ ترکگ ءِ سبب ءَ 23 مردم ٹپی بوتگ کہ چہ آہاں 13 نودربر بوتگ انت۔ دکاندار خضدار ءِ جاہمنند عبدالمالک ہما وہد ءَ بیران بوتگ ءُ دگہ کسان سالی جنکیں نودربرے ٹپیاں کیچ ءَ چہ کراچی آرگ ءِ وہد ءَ بیران بوتگ۔ ویل ءَ ٹپی بوتگیں دگہ دو زہگ پشنبے روچ ءَ کراچی ءَ بیران بوتگ انت۔ ویل ءَ بیران بوتگیں مردمانی کچ چار ءَ سر بوتگ۔ انگتک بازیں زہگ کیچ ءُ کراچی ہسپتال ءَ علاج کنگ بوہگ ءَ انت۔